درود بر شما ای هموطن. سفر معنوی سفر زندگی ما انسان هاست که ما هر کدام سالکان این راه هستیم و نیروی الهی درون ما فقط و فقط ما را طریق عشق میشناسد و ان همین عشق است که پیوسته در وجود ما یک انقلاب برپا میکند که تا ما بدانیم که چرا اینجا هستیم، چی باید بکنیم و چگونه عشق را محک زندگی بدانیم. این حکمت است که دانندگان خوب علم شش مقام و هنرمندان هوشمند مقام سرا از دیروز تا به امروز ترغیب کردند. همچنانه که این زمان در این مکان می‌خواهیم با جمع این دوستان بسیار سعادتمند با حضور بسیار پرمحتوای هنرمندان هوشمند و همچنان با حضور بسیار مبارک دانشمند زمان دکتر علم‌های صنعت شناسی پروفسور استاد اصلدین نظاموف از همین باب حرف زده باشیم، یعنی شش مقام و شش مقام در مسیر تاریخ. می توانید که با این انجمن بپیوندید ای هموطن تا حضور عشق را دریابید. مرحبا. دستای تو کردم پر آب شد هر دودی دستای تو کردم پر آب شد هر زی حیرت آینه آفتاب شد هر دو نکته سیری دهانو میانت آوردم سوالی رمزی عدم را جواب شد هر دو نکته سیری دهانو میانت آوردم سوالی رمزی عدم را جواب شد هر من داغم و یارم ای جانم من دو آرزت کی زند تن بر مهو خورشید سپهری حسنی تو رای آفتاب شد هر من داغم و یارم ای جانم من دو نرگست که دو ساهر کفید ننگیز است
برای قتل من اندر اتاب شد هر دو خنجری نازد دو پاره گشت جگر یاره زتابی آتشی عشقت کباب شد هر من دارم و یارم جانم تو را بی شرح جمالت جواب شد هر من دارم و یارم جانم اسیر بنا می خوشتم سلامت باشه. واقعا هم توانستید که 6 قبت آسمان معنوی را بشکافته و ناله های دل خونین عاشق را خیلی شایسته، خیلی زیبا به سامعه برسانید. حلالتان باد. سلامت باشید. استاد اصلی نظام، 6 مقام کی ظهور کرد؟ در کجا؟ با لحن کی و چگونه؟ شاید ما به تاریخ 1000 ساله تمدنمان مراجعت کنیم که ریشه های 6 مقام را پیدا کنیم. اما اگر نکته روشنتری آن را اگر به یاد بیاریم، این نکته همان است که برابر پیدا شدن در بین مردم تاجیک پیدا شدن ژانرهای بیتخوانی، رباعی خوانی و بعدا در نظم کلاسیکی پیدا شدن غزل، ترانه، مستزاد، مخمس و دیگر ژانرها، همه این نمودهای ژانر شعری همیشه با موسیقی پیوندی داشتند. بله. در تمام سرچشمه ها این تاکید شده است. مؤلفان آگاه میکنند که همیشه این غزل ها رو یا این بیت ها رو با آهنگ می سرودند و شاعران یا خودشون می سرودند یا همراهشون راویانی داشتند که همین شعرهای اونها رو با آهنگ ها در مجلس ها میخوندن، یعنی ترغیب میکردن. این یک واسطه با سمع مردم، با دل مردم، با ذهن مردم رسانیدن معنی ها بود. با موسیقی، با آهنگ، با ضرب، با ناله، با یک احساسات صوتی معنی همون شعر رو به شنونده میرسانیدن. شعر رو بدون آهنگ فهمیدن دشوار. شعر خودش آهنگ است. بله. در هر یک غزل روان، در هر یک غزل موزون که شاعران ما صدها هزارها نمونه آن را ایجاد کردند، هنگامی حتی تلاوت کردن، قرائت کردن، گویا از بین همون سطرها یک آهنگ پیدا میشد. یعنی شعر همون آهنگ رو دارد. وظیفه راوی، سراینده آن است که همون آهنگ رو پیدا کند، با آواز خوش،
бо лаҳни форам бо як оҳанги дилчасп ба шунаванда расонад. ترانه که پیشنهاد شد عین زمان انا همین ترانه هم حتما تاریخ دارد. албатта ин тарона яке аз вариантҳои хеле машҳури бахши дугоҳи шашмақом аст. дугоҳи шашмақом чӣ дар бухоро, чӣ дар хоразм, чӣ дар ҳирот, чӣ дар самарқанд ва чӣ дар хуҷанд, чӣ дар дарвоз, дар бисёр минтақаҳо вариантҳои худро дорад. яъне бубинед ки ҳатто оҳангҳо гӯё аз як нола берун меоянд, лекин услуби сароиш, истифодаи матн, хуб сабки иҷро, авҷҳои гуногун, оҳанг ҳамун оҳанги аввалия аст. фарқ мекунад. пас маълум мешавад ки ман ҳамин оҳанге ки ҳозир ҳусейнҷон юсупов иҷро карданд, ин каси як ҳунарманди бисёр маъруфи тоҷикистон ҳастанд. имрӯз ҳам узви иттифоқи композиторон худашон ҳам оҳанг эҷод мекунанд, ҳам дар пайравии оҳангҳои шашмақом мехоҳанд як тобишҳои тозаи онро пайдо кунанд. ман ҳамин дугоҳе ки ҳозир мо гӯш кардем, ин равияи дугоҳи мактаби хуҷанд аст. бинед ки садсолаҳои ин ҷониб дар ин пойтахти фарҳангии кишвари мо шашмақом бо услуби худаш, чӣ дар эҷодиёти Содирхон Ҳофиз, чӣ дар эҷодиёти Умар Ҳофиз, Маъруфҷон Тошпӯлотов вариантҳои худашро дошт. яъне ин мактаби сарояндагии шаҳри Хуҷанд, воҳаи Хуҷанд аст. و باز مکتب های دیگر هم هست؟ мактабҳо хеле зиёд ҳастанд. умуман санъати шашмақом ки санъати шифоҳӣ ҳаст, санъати шифоҳӣ қонунҳои худашро дорад. вай дар ягон ҷо шакли такрор ё тақлид ё шах шуданро роҳ намедиҳад. نمیپسنده. ҳамаи мактабҳо бояд як услуби худашро дошта бошанд. дар ҳудуди имрӯзаи тоҷикистон гӯем, дар баробари фарз кардем услуби сабкҳои бухоро ё хоразм ё фарғона ё самарқанд ё хуҷанд, боз мактабҳои дигар ҳам ҳаст. фарз кардем мактаби иҷрокунандагии сабки равияи дарвоз, равияи водии ҳисор, равияи хатлон. дар ҳамаи ин сарзаминҳо аз қадимулайём мақомхонӣ буд. мақом мехонданд. албатта он силсилае ки дар бухоро шакл ёфт, он силсилаи комилаш аст. аммо унсурҳо, бахшҳо, пораҳои ҳамин силсилаҳоро дар тамоми минтақаи тоҷикистон ҷустуҷӯ карда пайдо намудан мумкин аст. یعنی مقام محل و جنسیت ندارد مثل کی؟ маҳал дорад. маҳалли мақом ҳамон доираҳои адабии фарҳангӣ аст. албатта дар ҳама деҳат, дар ҳама ҷо мақомхонӣ набуд. аслан мақомхонӣ ё гурӯғлихонӣ ё достонхонӣ дигар ҳама шунавандаҳою ҷои баргузоршавии ҳам маҷлисҳо дошт. маҷлиси мақомхонӣ ин маҷлиси шоирон, адибон, орифон, сарояндагон, мутрибон буд. яъне ҷамъ мешуданд 20 нафар, 40 нафар аз ҳамон навиштаҳои фарз кардем мавлоно абдураҳмони ҷомӣ ё камолиддин биноӣ ё зайниддин маҳмуди восифӣ агар ба ёд биёрем, онҳо борҳо дар саҳифаҳои осорашон тасвир мекунанд ки чӣ гуна дар Ҳирот маҷлисҳои мусиқӣ баргузор мегардид. дар рӯзҳои Наврӯз, дар дигар ҷашнҳо ҳамин гуна маҷлисҳо баргузор мегардид ки агар ба он ҷо аз тамоми минтақаҳои атроф даъват мекарданд сарояндаҳоро, мутрибонро, онҳо бонавбат ҳар рӯз якишон тамоми ҳунари худашонро нишон медоданд. ин маҷлисҳо гоҳо моҳҳо давом мекард, то ҳамаи ҳамон навояндаҳо, ҳамаи ҳамон даъватшудаҳо, ҳунармандое ки даъват шуда буданду иштирок мекарданд, бонавбат ҳамаи сурудҳояшонро иҷро накунанд, маҷлисҳо хомӯш намешуд. шам мегиронданд, шабҳои дароз гӯш мекарданд. талабот خانه نمیگردید. бале, ана ҳамин гуна доираҳои адабӣ дар минтақаҳои кӯҳистони Тоҷикистон ҳам буд. инро мо аз сарчашмаҳои таърих медонем ва албатта яке аз ҳамин доираҳои хеле маъруфу имрӯз шинос гӯем барои илму таърихи имрӯза доираи адабии дарвоз аст. дар он ҷо мусиқии мақомхонӣ хеле авҷ гирифта буд. умуман мактаби адабии дарвоз гирем, чӣ шоирони дарвоз, чӣ мутрибон ки баъдан фарз кардем Акашариф Ҷураев, Абдулло Назриев, Иброҳим Кобулиев, бисёриҳо аз ҳамин мактаб гӯё сарчашма мегирифтанд. ин мактаб дар вақташ бо Бухорову Самарқанд алоқаи зичи фарҳангӣ дошт. равооб буд,
بله استاد عزیز، شما حضور اینجا از زنده یاد از هنرمند ارشد ابراهیم کابلی یاد کردید. ما واقعا هم خوشبختیم که نوار داریم از ابراهیم کابلی. ما حاضر انا همین نوار رو پیشنهاد طبع لطیف هم بیننده و هم پیشنهاد طبع لطیف حاضرین میگردونیم و شما پس اون شرح میدهید که این چگونه مقام بود که ابراهیم کابلی پیشنهاد کرد. گفتمش نامی تو گفت تا از مهی تابان بپرس. گفتمش نامی تو گفت تا از مهی تابان بپرس. گفتمش نامی لبت گفت این حدیث از جان بپرس. گفتمش نامی لبت گفت این حدیث از جان بپرس. گفتمش بار نشان زان دهان با ما بگوی. گفتمش بار نشان زان دهان با ما بگوی. زیر لب خندان شده گفت از گلی خندان بپرس. زیر لب خندان شده گفت از گلی خندان بپرس. گفتمش بر سینه رشم هزاران زخمی کیست. گفتمش بر سینه رشم هزاران زخمی کیست. گفت گو با غمزم یعنی که از پیکان بپرس. گفت گو با غمزم یعنی که از پیکان بپرس. گفتمش در غارتی جان ها دلم برده ز دست. گفتمش در غارتی جان ها دلم برده ز دست. گفت اگر خواهی نشانی آن ز ترکستان بپرس. گفت اگر خواهی نشانی آن ز ترکستان بپرس. گفتمش پی برچ در سری زلفت کمال. گفتمش پی برچ در سری زلفت کمال. گفت با بادی سبا شوراهی هندوستان بپرس. گفت با بادی سبا شوراهی هندوستان بپرس. با احترام کنم. در اول میخواستم گویم که اجرای همین سرود در فضای فرهنگی تاجیکستان یک پدیده نادر است، پدیده عالی است. روانشان شاد بود ابراهیم کابلیف که از استادی خیلی بزرگ موسیقی تاجیک، هم معلم، هم سراینده، هم مطرب. ببینید که من همین غزل کمال من اسلوبی غزل های کمال اگر دقت کنید همیشه اونجا صحبت است. گفتمش گفت یعنی دو قهرمان با همدیگر گویا در یک غزل صحبت میکنند. آهنگی که ما گوش کردیم من اطمینان کامل دارم که این یک پارچه مقامخوانی کوهستانی است، چون که قسم اولش با اصول ساقینامه میرود، قسم دومش با اصول افر. اینجا شاگردها هستن، متخصصها هستن، همشون میدونن که ساقینامه و افر یک بخش شش مقام است. در همه مقام های تاجیکی، در اون مقام های کلاسیکی که امروز به دست ما هست، ساقینامه و افر است و آنها پای هم اجرا کرده میشوند. همین استاد موسیقی ابراهیم کابلیف همین اسلوب رو از استادان خودش آموخته. یک در این اثرش نیست، در بسیار آهنگهایش ابراهیم کابلیف همین اسلوب استفاده میبرد، یعنی تلقین ساقینامه و افره. ببینید که چخیل آهنگ شیرین و یک روحیه بزم دارد. اما بزم دو صحبت، بزم صحبت دو یار. همین چیز در همه ساقینامه های شش مقام هست و در دیگر کشورها هم. پس از خود همین سرود، از خود همین ایجادیات ابراهیم کابلیف یک خلاصه برآوردن ممکن است که در کوهستان دوردست تاجیکستان عنصرهای شش مقام از قدیم الایام معمول بودند.
بله. همین ها بعد جمع شده گویا هم شاخچه ها و شاخوبچه های همین موسیقی کلاسیکی تو با بخارا تو با سمرقند تو با شهرهای دیگر رفتن. بله. اینجا اسماعیل نظری هنرپیشه شایسته تاجیکستان حضور بسیار مبارک دارند و مطمئنیم که در یوسفستانی تا دامن قیامت جاویدان سبزی موسیقی آن همون دره درواز سیر کردند، خوشت چیندند و چیزی حتما امروز برای ما آوردند. بله. بفرمایید. چکلی که استاد اسدی نظامیچ قید کردند، شش مقام به منطقه های کوهستانی تاجیکستان هم تاثیر رسانده است. بله. و اصول و اسلوب خواندن و ایجاد آهنگ ها البته به تأثیری انا همین روابط بین هنرمندان و استادان پیش در یگان محل صورت نمیگیرید. بله. تا آنجایی من میدونم از صحبت استاد اکا شریف جورایف و عبدالله نظریف جایشان جنت بود، اونا نقل میکردند همین چیزها را من از سخنها و از صحبت آنها در میافتم که در حوزه فرهنگی و ادبی حصار و درواز و قراتگین خواننده های بسیار مشهور گذشتند. بله. فعالیت کردند، سرود و آهنگ های خیلی جالب و مرغوب آفریدند آنها. اکا شریف جورایف که شاگردی یکی از شاعران مشهوری همان دور خودش عزت شاه تقصبا میگفتند، عزت شاه مذهب شاهی دروازی، هم شاعر و هم داننده شعر و سرود و آهنگ، استاد خیلی ورزیده در ایام خودش گذشته است. و استاد دیگری اکا شریف جورایف میرزا غلام چنگی، اون هم یکی از دانندگان علم موسیقی شش مقام. چرا آنها این سرودها و این آهنگها را آموختند؟ چون که آنها در سفرهای به بخارا و سمرقند کردنشان و در آنجا زندگی و فعالیت کردنشان بله. از استادان زبردستی دور و زمان سبق گرفتند. صابر خان حافظ و بله. آتقیاس و شاه نظر صاحب فمن اینا هم از همون دایره همون مکتب ها گذشتند. حالا من یکی از همون سرودهایی که پدرم شادروان عبدالله نظریف ایجاد کرده است، این سرود ثبت نشده است و همین با همراهی شاگرد برای شما پیشکش میکنیم که همین عنصرها رو معلم بعد شرح میدیم. باشد، با کمال احترام و میل گوش میکنیم. بفرمایید. گردستی هر هزار جانم در پای مبارکت پیشانم، در پای مبارکت پیشانم، آخر بر سرم گذر کنه دوست، انگور خاکی آهن استانم، آخر بر سرم گذر کنه دوست، انگور خاکی آهن استانم، انگار خاکی آهن استانم.
عهدی تو شکست من همانم آخر نه من تو دوست بودیم عهدی تو شکست من همانم عهدی تو شکست من همانم من مهره مهری تو نریزم خاکی بیریزد استخوانم من مهره مهری تو نریزم خاکی بیریزد استخوانم خاکی بیریزد استخوانم شیرینی زمان توی با توحید من بنده خوز رئی زمانم شیرینی زمان توی با توحید من بنده خوز رئی زمانم هر کس با زمانی خویشتن بود من سعدی آخر زمانم هر کس با زمانی خویشتن بود من سعدی آخر زمانم من سعدی آخر زمانم آفرین. تشکر اسماعیل جان برای بسیار سطح عالی اجرا کنندگی و آواز خوشتان و من فکر میکنم که همه تماشابینان و ما مخلصان وقتی آواز شما میشنوند گویا از همون صدای آواز شما همون ناله های عبدالله نظریف گویا آماده می ایستد و اینم یک معجزه طبیعت است. ما از این بسیار افتخار میکنیم، شکرگزاری میکنیم و باز بسری هم مسئله میگیم که در مکتب های مقامخانه کوهستان تاجیکستان همین آهنگ های سلسله یعنی یک چند آهنگ پسی هم اجرا کرده می شود. در یک ترانه؟ خودی نه، در یک ترانه نه، در یک بند. در یک چند بند. ترانه های گوناگون یا غزل های گوناگون یا پارچه ها از غزل های گوناگون به هم پیوند میشن و آهنگ های گوناگون کتی یک سلسله تشکیل میکنه. این سلسله است. یعنی یک چند آهنگ پسی هم اجرا میشن. آهنگ هایی که با هم دیگر مانند هستند با ضرب های گوناگون. گویا از همدیگر تولد میشن. از همدیگر پیدا میشن. همین اسلوب اسماعیل جان بار دیگر نشان دادن. من قائل آفرین و در ضمیر همین در جریان پیدا شوی همین اسلوب باز برمیگردیم به سر اون که غزل میخوندن. تصور کنید که در کوهستان غزل با آهنگ های ربایی خوانده نمیشد. برای خواندن غزل باید دیگر آهنگ پیدا کرد چون غزل از 8 10 بیت 12 بیت عبارت است. برای هر بیت های غزل باید یک اوج و یک فروورد و بروورد و درآورد و پیدا کند، یعنی یک کمپوزیسیون پیدا کند. همین استادای موسیقی هم اکا شریف جوریف البته هم عبدالله نظریف از همین اسلوب استفاده می بردن. غزل رو با مقام ها می خوندن. من بارها هم با کوهستان سفر میکردم، در حولی ابراهیم کابولیف هم چندین بار سفر کردم، با استاد عبدالله نظریف شناس نزدیک بودیم. اینها همین استادانی بودن که همون ناله کوهستان با پایتخت تاجیکستان آوردن. ناله کوهستان ویران نکرده، نشکسته، گم نکرده. ناله و مقام کوهستان را با اصلش، با همون شکل اصلیش. بله. با دوشنبه آوردن و دوی میگفتن که در همین موضع ما در وطن ما هم مقام خانه هست. مقام میگفتن، مقام نمیگفتن. بعد ما تحقیق کرده برآمد که در واقع در بین مردم رشت درواز
همین موسیقی را مقام میگویند. پس ان همین اجرای اسماعیل جان هم بار دیگر اثبات میکند که عبدالله نظریف واقعا یکی از راویان بزرگ همین موسیقی کلاسیکی در شکل در رویه کوهستانیش بودن. آفرین، تشکر. بله، سلامت باشید. استاد عزیز، ما صحبت داریم از دیروزی مقام و از امروزی مقام و دیروز و امروز مرحله کم نیست، یعنی که 6 مقام مرحله زیادی تاریخی رو پشت سر کرده و حتما این مرحله ها به جلوه و جلوی مقام به تاثیر باید نباشد یا نه؟ امروز سیمای موسیقی کلاسیکی ما سیمای 6 مقام پس از اون که از جانب دولت به واسطه از جانب سروری دولتمان که یک غمخوری بی‌نظیر ظاهر کردند و نسبت به 6 مقام، نسبت به فلکسرایی، فرمانهای مخصوص به تصویب رساندن، همین رشد همین ژانرهای کلاسیکی رو که از قعر تاریخ تا به زمان ما آمده رسید، با شکر هزار برای آنکه باز به سمع و به ذهن و به دنیای معنوی مردم تاجیک دسترس رسانند، یک غمخوری کردند. طبق همین غمخوری امروز بینید در قریب در همه منطقه های تاجیکستان گروه های 6 مقام خوانی تأسیس یافتند. در اونجا بودن حافظان فرض کنیم صاحب استعداد، خودشان میخواندند، لیکن حاضر این گروه ها یک شکل رسمی گرفتند در قصرهای مدنیت، در قصرهای فرهنگ. امروز ما میبینیم که قریب در همه ناحیه های تاجیکستان، در همه پایتخت ولایت ها و شهرها قصرهای بزرگ فرهنگ هست. یعنی مردم امکانیتی به واسطه در اومده در این قصرها موسیقی گوش کرده، نمایش های تئاتری گوش کرده و در همون جاها از جمله در شهر بختر هم من خوب میدونم چندی سال اینجانب گروهی 6 مقام خوان ها عمل میکنند. اینجا مهمان ها حضور دارن از شهر بختر با سروری امرالدین کبیروف. من فکر میکنم هنرمند مردمی تاجیکستان صحبت هم میکنن و بعد یک پارچه از همین نمونه مقام بختر شاید مقام بختر بله پیشنهاد می نمایند. بفرمایید. استاد سلامت باشین. خوشبختانه با ابتکار اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان 20 سال پیش انا به همین صنعتی اصلی میاگانمون مقامی دولتی داده شد. و در ولایت ختلان هم از همون سال سر کرده همین انسامبل 6 مقام تأسیس یافت. خیلی کارهای نظررس رو ما به انجام رسانیدیم و توانستیم که هیئت انسامبل را متحد سازیم با همین سر و لباس با همه اسباب‌های موسیقی همین انسامبل را تشکیل کنیم. با متخصص چی؟ با متخصص هوشمندی مقام سرا چی؟ خوشبختانه متخصص ما داریم راهبر موسیقی همین انسامبل 6 مقام من همراه ما اینجا است حیدبای یوسفوف. همین شخصیت باور کنید در ولایت متخصص یگانه است. حاضر در هیئت ما قریب 10 نفر همین آوازخوانای جوان هستند که به همون درس میگه. انا اونا را در همین رویه تربیت کرده ایستاده است و بر روز 6 مقام مثلا ما یک برنامه خوبی هم آماده کرده ایم که گلدسته دارید. گلدسته البته هست. من امروز یک نمونهش پیشکش تماشابینان میگردانم و 16 نمره کنسرتی همه از حساب همین جوانا ما تشکیل کرده هستیم. خوش به حال شما. و خوشبختانه انمون مکتب شاگرد و استاد هم در عهده انمین راهبر موسیقی انمین انسامبل حیدبای یوسفو هست که با انمین جوانا هم با نوازنده ها هم با حافظان همه روزه کار کرده ایستاده است. کوشش کرده ایستادیم که در انمون برنامه های کنسرتی که در ولایت در جشن ها می شوند یک نمره کنسرتی حتما از 6 مقام در اون کنسرت ها صدا میشه. مثلا شاهرخ، شکرانه، نزاکت، عزیزه، همین جوانای هستن که میل دارن به همین 6 مقام و از عهده همین سرایدنی همین 6 مقام میبرایند. امروز یک آوازخوان مثلا ما داریم که احلجان پولادوف از همین نازکی های 6 مقام با خبر است، خوب میسرایه. در معرکه ها هم این همین سرود 6 مقام میخوانه، مردم
گوش میکنن و احترام میکنن. بیاین نوبت به همین احجان تیم یک سرود به سهمی بینندگان برسد. بفرمایند. خوش مرحبا. اومدن. هر کجا لاله ترنگی خنده مستانه ریق از حجالت آب گوهر چون میز پیمانه دردی معشوقان به عاشق بیشتر دارد اثر شم تا اشک بیاشا نتپری پروانه حسرتی اصل تو بردم سایش از دنیا دیدیم پرتوی شمت شب خوب میبرین ویران شمت شب خوب میبریم ویران یا گردیناز از دامنی گسو یار افکنده از گدازی ما توانم آب برای شانه یار من گریه بول پی تسخیر گل به بر سعیدی طایرانی نیک نب
خانه یار من هر کی جا به دل مکافاتی عمل گل کردنیست موجی خواه به محملی گل بیشتر دردانه یا موجی خواه به محملی گل بیشتر دردانه یا سلامت باشه. روخنم با پیشنهادی ترانه نو، با پیشنهادی صدای نمکین توانستید که یک لحظه سومه را دور سازید از این دنیا و شر و شرار. سلامت باشید. استاد ارجمند، هر کسی که میخواهد میتواند که مقام سرا باشد. مثلا داننده خوبی علمی مقام میتواند که مقام سرا باشد، یا هنرمندی که دیاپازون بلندی صدا دارد و میتواند که صدای خویش را با موسیقی مساوی سازد، میتواند که مقام سرا باشد، یا این باز استعدادی هست که داد خداست. پیش از همه درباره صدای خوش میرد. بله. برای آهنگ مقام رو، برای پارچه های مقام رو به سمع شنونده رسانیدن و شنونده رو وارد کردن، به این معنی ها وارد کردن، صدای خوش در کار. اول صدای صدای خوش تربیه کردن در کار. بله. یعنی که علم رو میتوانیم از بر کنیم و اما اگر صدا نداریم نمیشه. بله. به صدای خوش عموما یگان اطلاعات فرض کنیم صوتی به گوش شنونده وارد نمیشد، پسند نمیکند. بله. وقتی که یک سراینده صدایش آنقدر فورم نیست میخواند، شنونده باید قبول نمیکند. بابا دست به گریبان نمیشود، تنقید نمیکند، لیکن قبول نمیکند. بله. آرامانه گوش میکند و خاموش همین گذشته میرود. بله. یعنی اینجا یک شرط اساسی صدای خوش، تحصیلات، ملکه های کسبی و البته چیزی که اینجا امروز گفتن تشکیل کردن مکتب استاد و شاگرد. بله. یعنی حتما نزد یک این یا اون استاد باید تعلیم گیرد. من از عبدالله نظریف و از ابراهیم کابلیف و از دیگران مثال آوردیم. همه اینها سالهای دراز نزد استادان دیگر تعلیم گرفتگی، یعنی خود از خود سراینده نشدن. بله. همه آهنگی که حاضر اجرا کردن، این یک سرود مشهور است. این با سلسله شش مقام وارد شدگی، لیکن از نظام اون شش مقام اساسی نیست. در شش مقام آمده است که نیم چوپانی گفته قید کردن. نام این آهنگ قدیمی نی چوپانی است. نی چوپانی. نی چوپانی یعنی آهنگ خیلی قدیمی است. معلوم است که نی نوازی من نی در موسیقی ما یک جای مخصوص رو اشغال میکند. ساز نی، موسیقی نی. بیهوده نیست که مولانا جلال‌الدین بلخی مثنوی رو از نی آغاز کرده است که تمام موسیقی های دنیا این شکایت نی است. شکایت وای از جدایی. یعنی در معنی موسیقی عرفانی، در معنی شعر عرفانی، نظم عرفانی، همون حسرت جدایی است. و این نی چوپانی یا نیم چوپانی بگذار اینجا جای بحث نیست. نی چوپانی یکی از آهنگ های خیلی مشهور است که واقعا مهمان ما از شهر باختر برای اجرایش نایل شدن. بله. غزل عرفانی گفتید استاد. مقام و شعر، همه گونه غزل میتواند که تحت موسیقی مقام پیشنهادی سومه بگردد؟ میدونید در فضای فرض کنیم غزل ها یا متن های شش مقام تمام نمودی ژانرهای شعری هستند. گفتیم اونجا رباعی هست، ترانه هست، غزل هست، مخمس هست، مستعزات هست و همه اینها وابسته به مضمونشان در جایهای ضروری در لحظه های معین اجرا کرده میشه. غم و شادی دو احساساتی که در عالم همیشه بود هست میمونه. در موسیقی شش مقام باب‌هایی هست که از ساقینامه های حافظ، دیگر ساقینامه های شاعران کلاسیک استفاده برده صحنه بزم میشد، خرسندی.
бобҳое ҳаст ки унҷо ғуссаву гирья ҳаст. Ҳатто бобҳои бо номи гирья ҳам ҳаст дар Шашмахон. Номаш гирья, ки инам аз мусиқиҳои қадим аст. ва аз ҳама муҳимаш, вақте ки шунаванда мехоҳад ки ба олами Шашмахон ворид шавад, вай бояд тавассути шеър ворид шавад. барои ҳамин ҳам якчанд маротиба ҷаноби олӣ сарвари давлатамон эрод гирифта буданд ки баъзе сарояндаҳо талаффузашон ва маънии шеърро расонида наметонанд. яъне шунаванда дар хониши онҳо шеъра ҳис намекунад. вақте ки маънии шеърро ҳис накард, вай мусиқиам ҳис намекунад, қабул намекунад. бале, чунки шеъри ирфонӣ шеъри оддӣ нест. ғазали ирфонӣ ғазалест ки дар он садҳо маъниҳо, садҳо муаммоҳои ҳастӣ пинҳонан баён шудаанд, на ошкоро. дар шакли байтҳои лирикӣ, дар шакли ягон чихеле ки ҳоле аз ғазали Камол гуфтем, дар шакли як суҳбати ду ёр. лекин дар он ҷо агар диққат кунед, бисёр ҳасратҳои ҳастии инсон ҳаст. ҳасратҳои ниҳонӣ. ва инро ҳатман ҳамин мусиқии классикӣ бояд бо оҳанг, бо овоз, бо нолаҳои махсус, бо авҷҳо ба гӯши шунаванда расонад ва бо ҳамин дар олами ботинии шунаванда эҳсосоти дигар пайдо мешавад. Шашмахон як чизи карахшуда нест. яъне ки марҳила ба марҳила бо ҷилваҳои тоза, бо гум кардани чизе бо илова шудани чизе ҷое, аммо ки то ба даврони мо омада расид. имрӯз ба ҳайси донандаи хуби ана ҳамин илми мақом, ба ҳайси донандаи санъат, шумо метавонед гуфтанд ки барои рушди бештари мақом, барои ҷилваҳои тоза ба тоза, рангобаранги мақом моро чӣ мебояд? сомеро, ҳунарманди мақомсароро, донандаи илми мақомро чӣ мебояд? ин шоҳасарҳо тариқи шифоҳӣ, тариқи яъне зинда, на бо хат, на бо сурат, тариқи зинда бо овоз дастраси мо шуд. ҳамин устодони бузурги Шашмахон ки мо имрӯз номи онҳоро бо эҳтиром ба забон мегирем, бобоқулака Файзуллоев, Фазлиддин Шаҳобов, Шоҳназарака Соҳибов, баъд сарояндагони бузург, Барнои Соқова, Бой Муҳаммад Ниёзов, ҳамаи инҳо бо овози зинда ҳамин асарро дастраси аср карданд, дастраси замон. имрӯз дар баробари он ки мо бояд арзи эҳтиромро ба ин устодони бузург ба ҷо биёрем, бояд устодони дигарро тарбия кард, ки ба наслҳои оянда ҳамин санъати бузургро ғалат накарда, вайрон накарда, аз қолаби эҷодияш берун наброварда, ба услубҳои дигар тақлид накунонида ба наслҳои дигар расонад. бубинед ки имрӯз мо суҳбат мекунем ки дар тамоми Тоҷикистон, дар тамоми минтақаҳо решаҳои Шашмахон ҳаст. ҳоле мо ин решаҳоро то ба охир пайдо накардем. ин амал нав оғоз шуд бо ҳамин ибтикори президенти мамлакат, зери ғамхории он кас, зери супоришҳои он кас ки ба мардум нусхаҳои асили Шашмақомро пайдо кунем. ҳозир мо ният дорем ки сафарҳои эҷодӣ боз ҳам ба минтақаҳои гуногуни Тоҷикистон сафар кунем. яъне ки пажӯҳиш мебояд. бале. дар замири халқи мо ҳоли бисёр оҳангҳову бисёр падидаҳои эҷодӣ ҳолиам ниҳонанд. ногуфтаҳо ҳастанд. албатта, як замон олимони академияи илмҳо ҳам дар нимаи дуюми асри гузашта қариб 50,000 адад рубоиро аз забони халқ навишта гирифтанд. 50,000 рубоӣ. ина халқ офарида. ва баробари ҳамин 50,000 рубоӣ чӣ қадар садҳо оҳангҳо ҳам дар замири халқ ҳаст. ина навиштан дар кор, гирифтан дар кор. Чӣ дар Бадахшон, чӣ дар Дарвоз, чӣ дар Қаротегин, чӣ дар Хуҷанду, Исфараву, Водии Зарафшону, Хатлону, Фаркем Ҳисор. яъне ин вазифаи албатта аҳли эҷод аст, вазифаи олимон аст, вазифаи ин ҳунармандоне аст ки имрӯз инҷа бо ин қадар илҳоми саршор ҳунарнамоӣ мекунанд. шогирдони инҳо бояд ба ин кор машғул шаванд. мусиқии Шашмахон инсонро инсон месозад, яъне ҳастии вайро обод мекунад, мисли ки ҳамин шеъри Ҳофиз ё шеъри Саъдӣ ё Бедил ё Абдураҳмони Ҷомӣ обод мекунад. бибинед, мо мегӯем ки назди устодони гузашта сари таъзим бояд фуруд орем.
ба ғайр аз сарояндаҳо дар гузашта олимоне буданд ки дар назди ин сарояндаҳо нишаста илми шашмақом менавиштанд. аз ҷумла мавлоно абдураҳмони ҷомӣ. بله бубинед дар ҳирот мавлоно ҷомӣ на танҳо дар базмҳо иштирок мекарданд, шеърҳои худашонро ба сарояндаҳо пешниҳод мекарданд, балки рисолаи мусиқӣ навиштанд дар бораи 12 мақом. воқеан охирин асаре ки ба 12 мақом бахшида шудааст, онро мавлоно ҷомӣ навиштанд. гӯё бо ҳамин васият карданд, бо ҳамин ба насли оянда, ба 500 соли дигари тақдири халқи тоҷик васият карданд ки ҳамин 12 мақом аз даст наравад ва нарафт. албатта 6 мақоми дигараш гӯё пароканда шуд, аммо 6 мақоми дигара ҳамин устодон навиштану ба Тоҷикистон, ба Душанбе, ба пойтахти фарҳангии кишвари нави мо оварданд. имрӯз вазифаи мо идомаи ана ҳамин чӣ мегӯянд, ана ҳамин шуҷоату ана ҳамин جسارت است. بله انا همین زحمت است. мо хуб медонем ки дар баробари Бухорову Самарқанду Фарғонаву дарвози дигар марказҳо маркази фарҳангии Хуҷанд ҳам бо мақомхонони худаш шӯҳрат пайдо карда. албатта ҳамеша пеш аз ҳама номи Содирхон Ҳофизро мегирем. Содирхон Ҳофиз яке аз донандаҳо, яке аз мақомхонони бузургтарини аср буданд. имрӯз коллеҷи санъати шаҳри Хуҷанд ба номи Содирхон Ҳофиз аст ва даҳҳо шогирдонро тарбия карданд. меҳмони мо Сардорҷон худашон ҳамеша дар пайравии Содирхон суруд мехонанд. гӯё дониста, гӯё дониста ки ман вориси Содирхон ҳастам ва ҳамеша бояд ҳамин услубро нигоҳ дорам, ҳифз кунам ва расонам. ман хоҳиш мекунам ки як боби ҳамин аҷодиёти Содирхона اجرا میکردید بعد با صحبت میکنید. بفرمایید سخن به زبان شیرین شما. با یک کرشم از لیخا با یک کرشم از لیخا و شیر دلی ما را عمر بود که یوسف زلیخا فیغان که مرغ دلم سیدی تیف نادانیست که بانو پرشک مرغی رشته بر پارا سجود خاکی رهد بردم تمنا خاک میبرم امروز این تمنا بان تکلمی شیرین لبیک جان بخشد بدم زدن نتواند کسی مسیحا رماید شرار سینه مجنون آتشی لیلی کباب ساختم آهوانی صحرا راید
چشمه های غزالانی مست می بخشد فراغت از دو جهان عاشقانی شیدارای چی سود پندی کسان چون نمی برزی دلم آی قدی دلارم روی زیبارای حالا که جامی دل خسته خواستیم کاران و شکل و شیر سوارانی سنر بالا را سلامت باشه. برای شرح اشاق صادرخان در اجرای سردارخان که خیلی درجه عالی هنر بود. بله خوش به حالشان. کافی است که فقط به نام همین اثر مراجعت کنیم. اشاق صادرخان همه شنونده‌های مخلصان شش مقام میدونن که اشاق سمرقند هست. اشاق حاجی عبدالعزیز یعنی اون اشاق و هم خیلی مشهور است در تمام آسیای میانه میخوانند و عجیب است که در همه جا با یک زبان میخوانند. همین اشاق سمرقند فقط با زبان تاجیکی خوانده میشد، در کجای نباشد. اشاق صادرخان خودش اثبات میکند که همین استاد صادرخان با حاجی عبدالعزیز شناس بودند. بله. با سمرقند رواق داشتند. این برای هنرمندای امروزه یک مکتب است، یک سبق است. یگان ناله اشاق سمرقند در اشاق صادرخان تکرار نمیشد، لیکن آهنگ اشاق تکرار میشد. مقام اشاق تکرار، غزل دیگر، ناله ها دیگر، سبک دیگر، لیکن اشاق همون. انا همین نمونه عالی که چخیل در یک مرکز تولید میشد اشاق، یک نمونه در مرکز دیگر چگونه ظهور میکنه تضمین میشد و همون یک نظیره پیدا میشد. لیکن نظیره تقلید نی، تکرار نی، هیچ در هیچ صورت. انا همین است حرفه‌ای، یعنی اشاق صادرخان این پدیده عالی مکتبی تاجیکستانی مقام، مکتبی شمالی تاجیکستان. بله بله. و باز یک اثری که ما مصلحت کردیم همراه سردارخان یک چیز اجرا کنند، یک آهنگ است که ویم بسیار در خوجند معروف است، لیکن بیشتر و اساساً با مکتب مقامخانه اصفره تعلق دارد. ببینید اصفره خوجند همگی 100 کیلومتر مسافه بین این دو شهرها، لیکن مکتب موسیقیشون، مکتب آهنگیشون فرق میکند. یعنی در اصفره هم در عصرهای گذشته یک مرکز مخصوصی مقامخانه بود. همون اوج مشهور زیباپری که به شش مقام وارد شده است، این محصول ایجاد استادان اصفره است. من خواهش میکردم که سردارخان یک آهنگ از همون مکتب اصفره اجرا کنند.
وابسته زلفی پریم شانی شاید عمرها شد گشتم خاکی رهی آن ره گذرم عمرها شد گشتم خاکی رهی آن ره گذرم تا نشیند گرد من روزی بدامانی شماید این چی بیرحمیست گر بیند هجومی گیریم این چی بیرحمیست گر بیند هجومی گیریم میکند سازی تبسم للی خندانی شماید میکند سازی تبسم للی خندانی شماید از دلی افتاده عمری شد نمیابم سراغت یا مگر گم گشته در چاهی زنخدانی شماید نازنین جان دهد اندر حریمی وز شاید را گسته بیدی آواره‌ام شد خانه ویرانی شماید بیدلی آواره‌ام شد خانه ویرانی شماید شاعر گفت خمار عاشقان ای ساقه پیمان شکن بیشکن شکن بیشکن شکن بیشکن که بیشکن بیشکن است. ما رو واقعا هم مطمئنیم که در اجرایش شما خمار عاشقان مقام شایسته بیشکن سلامت باشد. وقتی که این از عشاق صادرخان خواندن من خواهش میکردم از تماشابینای تلویزیون که دقت کنن غزل جامی
برایش در مقام اشاق قهرمانان این غزل کیهایند؟ اینجا یوسف و چرا زلیخا دل یوسف را ربوده است؟ بله، به همین خاطر در آغاز برنامه گفتیم بیایید و عشق را دریابید. بله. و در نمونه دویم که از مکتب مقام خانه اصفهان باز هم غزل بیدل، اینقدر معنی های، من تکرار میکنم، معنی های پنهانی غزل بله. وقتی که با آهنگ مخصوص سراییده میشود، شنونده امکانیت پیدا میکند که به همون معنی فرو رود، غرق شود، وارد شود. مثل که روزنه راز بیدل وا میشود. بله، با آهنگ. بله. این از اثبات کردن. بله. من فکر میکنم که بعد همین تماشای این برنامه شنونده ها، تماشابینای تلویزیون هم بار دیگر احساس میکنن که چگونه دقت در کار، توجه در کار توجه میباید برای درک مقام و خود را به سوی موسیقی، به سوی همین نمونه های عالی موسیقی بالا برداشتن. بله. نه این کار کردن بلکه وارد شدن، کوششی وارد شدن. بله. سلامت باشید همگی. واقعا هم دنیای موسیقی که موسیقی را گفتن صدای زنده تمدن، یک جهانی هست، یک عالمی هست که شاید نه همه کس میتواند که وارد شود، یا شاید همه کس میتواند که وارد شود و اما نه همه کس میتواند که به زبان بیارد. خوش به حال شما هنرمندان بسیار هوشمند، چهره های سرشناس ملت، دانندگان خوب این علم که همین دنیای بسیار زیبا را، دنیای بسیار مصفا را، پاک را، به الایش را خیلی شایسته، دانسته، هوشمندانه معرفی میکنید. همین ننگ در کتف شماست، همین محبت در صفای باطن شماست. خوش به حالتان وضیح همین عشق و ما تمنا میکنیم که رقم سعادت، رقم صداقت، رقم خجستفالی و رقم خیر و برکت هر جا که باشد در صفحه های تقویم زندگیتان، در صفحه های تقویم ایجادهایتان زیبنده باشد. سلامت باشد. سلامت باشد. من پیش از همه در خاتمه این نمایش میخوام با همه شما برای اشتراکتون در این نمایش خیلی مهمی که در عرفه جشن شش مقام با اهل تاجیکستان پیشکش کرده می شود اظهار سپاس نمایم با همه حاضرینی که اینجا از کنسرواتوری ملی، از دانشکده صنعت، استادان اینها شاگردان حضور دارند، دوستداران مقام هستند اینجا و مخلصان شش مقام، من این را بسیار خوب میدونم حضور دارند. عرض سپاس نمایم و در آخر گویا یک مصلحت پیشکی نبود، لیکن من از شما یک خواهش میکنم. یک سرودی هست که اون رو در تمام تاجیکستان گویا همچون سرودی منطقه خودشون میخونن. همین یک سرود است که در همه منطقه ها یک خیل قبول میشد. این سرودی معروف اکاشریف جورایف قلعه‌بندی است. بله، قلعه‌بندی. شاید بعضی ها گمان کنند که این قلعه‌بندی یک پارچه همین موسیقی کوهستانی است و با مقام ها علاقه ندارد. علاقه دارد که حالی ما بسیار چیزش نمیدونیم. در همین موسیقی، فضای موسیقی آسیای میانه، چی در فرغانه، چی در خوارزم، چی در بخارا، چی در درواز، من اگر خطا نکنم یک 15 نمودی قلعه‌بندی هست. 15 نمودش با ظرف‌های گوناگون، با غزل‌های گوناگون، با متن‌های گوناگون، لیکن نامش قلعه‌بندی در بسیار کتاب‌ها ثبت شده است. قلعه‌بندی یک، قلعه‌بندی دو. بله. این همون دوگاه یک، دوگاه سه، سهگاه یک، سهگاه دو همون است. لیکن یک نمونهش در ایجادیات اکاشریف جورایف نقش بسته است. اون هم اگر دقت کرده باشید با دو غزل، یکی با غزل بیدل، دومی با غزل حافظ. در همین دو غزل با دو رویه سروده میشه. من یک خواهش دارم، یک سپارش نه، خواهش. همتون از همه منطقه های تاجیکستان همین آهسته بدون مشق همین قلعه‌بندی اجرا کنیتون، خودش همین شهادت آن میشد که ما همین سرودی معروف اکاشریف جورایف قلعه‌بندی اون رو در تمام تاجیکستان گویا همچون سرودی منطقه خودشون میخونن. ای هموطن، اسپیندار ما انسان و جامعه که به حد خودشناسی و خودآگاهی رسیده و با تفکر نوین ملی مسلح گشته است،
بایستی که در جوده شناخت دیگران نیز خیلی جسورانه، خیلی صبورانه، خیلی هوشمندانه گام بردارد. بایستی که در سایر ملل در ستاد فرهنگی و معنوی قرار بگیرد. باید که با جهان معاصر همروان و همزبان باشد، باید و اما هیچگاه نباید اصالت ملی خویش را فراموش سازد، بلکه باید با یک کوه ننگ وطنداری، با یک آسمان محبت وطنسازی اصالت ملی خویش را اول شناسد، بعداً حفظ بنماید و بعداً ترغیب سازد. همان گونه که این زمان ما از مقام گفتیم، از همین اصالت، از شاهکاری ملی خویش، از شش مقام، از صدای زنده تمدن که با همان کوه ننگ، با همان آسمان محبت از دیروز از اجدادان ما به ما رسید. دیگر تا بازدید. ای حضوری مقدمت در زندگی برهان من، مرده بودم زنده‌ام کردی بیا ای جان من، مرده بودم زنده‌ام کردی بیا ای جان من. ای بحر پاوسی تو من جو سبزه سر می کشید، بحر پاوسی تو من جو سبزه سر می کشید، داشت با خود نسخه از حسرتی بیجگان من، داشت با خود نسخه از حسرتی میجگان من، داشت با خود نسخه از حسرتی میجگان من. هر کوچان خورد آوازی به گوشی ناز کش، با تپی سر میکشی آنجا دلی نالان من، با تپی سر میکشی آنجا دلی نالان من. انتظاری داشتم در گوشه ویرانه، یوسفیستان کرد فصلش، یوسفیستان کرد فصلش کلبه‌ای زان من، یوسفیستان کرد فصلش کلبه‌ای زان من. دستی تیشم ندارم، به دل سوزی دلو دستی تیشم ندارم. ای جز دو دیگر شاید از من سامان من، به دل سوزی دلو دستی تهی شرمنده‌ام، جز دعا دیگر شاید، جز دعا دیگر شاید از من